شڪارپور تي مطلب ٿورو. ۽ شڪارپور جي موجوده ڪيفيت به درد جي هن شهر ۾. عنوان آهي هن نظم جو درد جي هن شهر ۾. ڪجهه وقت اڳ هن شهر مان پيار جا گيت سارا سرد آهن ۾ اڏامي ويا هليا. پوپٽن ۽ پنڇين آ بسيرا هن ڪيا دور ڪنهن پرديس جي ڪنهن ديس ۾. ڍول ڪن جي ٿاپ تي رقص ها جي هٿ ڪندا سرد آهن ٿي ويا. شام ٿيندي شهر جون ساريون چٺيون خوف جون ڄڻ غفائون ٿيون لڳن. ڪيترا چمڙا انهن ۾ ٿا ڦرن ۽ بدر بي خوف ٿا ڦيرا ڏين. گهر اسان جي شهر جا قيد جي پڃرن جيان سڀ ٿي ويا قيد ساري زندگي. درد جي هن شهر ۾ قيد ساري زندگي ڪين ٿي سپنا ڏسي ڪنهن پيار جا ڪنهن يار جا ڪنهن پيار جا ڪنهن يار جا درد جي هن شهر ۾ درد جي. واهه سائين واهه معنيٰ شڪارپور جون حالتون ايڏيون خراب آهن. تمام.